أهلا بيكم في قناتنا دويتشه ميت فيا. النهاردة أنا جايب لكم موضوع مهم جدا ليكم في دراستكم للغة الألمانية. تابعوني لغاية آخر الفيديو. إزاي تسأل على الاتجاهات أو مكان تروحوا باللغة الألمانية؟ يلا بينا نبدأ. أول حاجة gehen Sie geradeaus. اذهب مباشرة إلى الأمام. biegen Sie rechts ab. انعطف يمينا. biegen Sie links ab. انعطف يسارا. gehen Sie nach Norden أو Süden Osten وWesten، يعني اذهب شمالا أو جنوبا شرقا أو غربا. إنه قريب. Es ist in der Nähe. folgen Sie der Straße، يعني اتبع الطريق، امشي في الطريق ده. Es ist gegenüber wohn، إنه في المقابل. Wo ist die nächste U-Bahn-Station؟ أين هو أقرب محطة مترو أنفاق؟ Können Sie mir den Weg zur Bushaltestelle zeigen؟ هل يمكنك إرشادي إلى أقرب موقف حافلات؟ Ich suche ein gutes Restaurant in der Nähe. أنا أبحث عن مطعم جيد قريب من هنا. Wo kann ich Geld wechseln؟ أين يمكنني تغيير العملة؟ أمثلة تانية. Beispiel: Ich möchte gerne eine Stadtkarte kaufen. أريد شراء خريطة المدينة من فضلك. Gibt es hier in der Nähe einen Supermarkt؟ هل هنا سوبر ماركت بالقرب من المكان بتاعنا ده؟ Wie komme ich zum Hauptbahnhof؟ هل يمكنني الوصول إلى محطة القطار الرئيسية؟ Wo kann ich ein Taxi rufen؟ أين يمكنني استدعاء التاكسي؟ Wo gibt es hier in der Nähe ein Krankenhaus؟ هل يوجد هنا بالقرب من هنا مستشفى؟ Können Sie mir bitte den Weg zum Museum zeigen؟ هل يمكنك إرشادي إلى المتحف من فضلك؟ أين يوجد المحطة؟ Wo ist der Bahnhof؟ أين يقع المتحف؟ Wo ist das Museum؟ أين يوجد الكنيسة؟ Wo ist die Kirche؟ أين توجد الحديقة؟ Wo ist der Park؟ أين يوجد المركز التجاري؟ Wo ist das Einkaufszentrum؟ والأسئلة الجاية برضو مهمة. Wo ist das Theater؟ أين يوجد المسرح؟ Wo ist der Flughafen؟ أين يوجد المطار؟ Wo ist das Schwimmbad؟ أين يوجد المسبح أو حمام السباحة؟ Wo ist die Universität؟ أين يقع الجامعة؟ Wo ist das Rathaus؟ أين يوجد دار البلدية؟ احنا كده خلصنا النهاردة الأسئلة عن الاتجاهات والإجابة عنها كمان. أتمنى تكونوا استفدتم النهاردة، ولو عندكم أي استفسار ياريت تبعتولي في الكومنتات. Auf Wiedersehen.